يا علي بايعناك وانت والينا، عالفطرة حبيناك وانت والينا، ولو طالت الأسباب نهتف يا داحي البايا. يا بالحسين حبك صعب تفسيره، مو عاطفة ويمكن سهل تغييره. بالعقل حبك بالنفس تأثيره، يا شاعر يوصل واصف تعبيره. وشيعتك يا كرار وانت والينا، لا ما تمسنا النار وانت والينا، ولو طالت الأسباب نهتف يا داحي الباب. الله يوفقكم ان شاء الله ولا تنسونا من الدعاء. هذا مقطع صغير والله حبيت اشاركه وياكم.